تے پر تکی سکنے تساں ٹریکٹر لگے ہوئے اور زمین جیڑی ہے نا، او واہن پے۔ ڈیم جس لے فل ہونا نا، اس نا پانی اس جگہ تک اچھنا۔ اے تکنے پے جناب، سامنے تساں بورڈ تکو، تساں کی سامنے نظر آئی رہیا ہوئے۔ بالکل جناب، بالکل ٹھیک پہچانی گئے ہو، رٹھوعہ ہریام برج۔ اے تکو کتنا جا وقفہ ہے میرپور تے اسلام گڑھ نے درمیان۔ کرے کہ نیکسٹ ایئر جس لے اے ٹائم اچھے تے اے وقفہ جڑا نا، اے فل ہویا ہوا ہے۔ باقی اے سامنے تساں تکنے پے ہو دربار میراں میر سرکار نا۔ جڑی ہے نا لک نی روڈ بنتی وی ہے، کس لیول نی روڈ سی اے تکو کہ کتنے سال ہوئی گئے نے اتھا پانیاں نے اندر رہنے نے باوجود وی اتھا جناب اے سڑک خراب نہیں ہوئی۔ پرانے میرپور نا تاریخی مندر ہے۔ اور اس نا جڑا رستہ ہے نا، اے بند ہوئی گیا ہوا ہے۔ اتھے جو وی آبادی سی، اتھے رہائشاں بنتیاں سن، او اج وی اسے طرح نشانات ہن جڑے او موجود ہن۔ اے تکنے پے او اس جگہ چوں کوئی چیز جڑی ہے نا، او چینج کونی ہوئی۔ باقی جڑیاں جگہاں ہن، اتھوں تے لوکاں جڑا وے او ملبہ شلبہ چائی چھوڑیا وے۔ ہن اے تکنے پے او اتھے وی تاریخی اسے طرح نے زمانے نے جڑے نا پتھراں نیاں دیواراں بنتی ہن۔ ایسا ویو تکنے پے او جناب اسلام گڑھ نا، اور مین اسلام گڑھ بازارا چ میں پہنچی آیا۔ اور اج نا سفر جس طرح کہ تساں ٹائٹل تھمبنیل تکی کے تے سمجھی گئے ہوسو، بالکل جناب جائی رہے ہاں پرانے میرپور، میراں میر سرکار نے مزار مبارک اپر۔ جس طرح کہ تساں کی پتہ ہوئے کہ پانی جس لے آئی جانا نا، ڈیمے چ زیادہ ہوئی جانا، تاں میراں میر سرکار نا روضہ جڑا او ڈبی جانا وے۔ تے اج تکنے جائی کے کہ پانی نی کیا پوزیشن ہے اور پانی جڑا وے او مزار نے کول پہنچیا وے یا مزار نے اندر داخل ہوئی گیا وے۔ کیونکہ پانی نا لیول جڑا نا انہاں دیہاڑاں چ کافی زیادہ اپ ہویا وے۔ اور میں سوچا کہ کیاں نہ تساں کی اسلام گڑھ بازار نا وی جڑا نا ویو کرائی چھوڑیے، اور اتھوں کیڑے رستے چوں اساں جاساں، او وی تساں کی دسنے آں۔ اے بالکل جناب میں چوکا وچ آئی گیا واں، اور اے سامنے تساں تکنے ہوسو، اے جناب چوک ہے اسلام گڑھ نا، اور اس جڑی روڈ ہے نا جانی ہے چکسواری، ڈڈیال، تے اتھوں اساں ادھر ٹرن ہوئی جانے آں۔ اور اتھا بڑی فیمس شاپ ہے جناب نمکو والی، اے دا۔ اور اتھا پکوڑے وی انہاں نے بہت زبردست ہونے ہیں جناب، پیاز والے۔ اور اے بازار ہے، بہت کلوز جناب گلیاں نے اتھا نیاں۔ اتھوں گزری کے نا تاں اساں جاساں جناب اگے۔ یہ بازار والی گلی جڑی ہے، یہ اساں کراس کری کے تے اگے لگے جاساں جناب۔ اگے پھر اساں کی پتہ نا اس سائیڈ پر کیڑے کیڑے علاقے اچھنے نے۔ یہ جگہ جناب اس کی آخنے موڑا راٹھیاں۔ کچھ عرصہ پہلے جڑا نا روڈ بالکل ختم ہوئی وی سی، لیکن ہن جیڑی ہے نا اے روڈ بنائی ہے نے۔ لیکن بنانے وی تساں کی پتہ نا، ساڑیاں روڈاں جیڑیاں برائے نام ہی ہن، او بس سال دو وی نہیں کڈنیاں۔ پہلے جیڑا نا اس روڈا نی حالت بہت زیادہ خراب سی، لیکن ہن جناب نا کچھ گزارے لائق ہوئی گئی ہے۔ تے میں ہن کافی اگے آئی گیا واں اور جس ایریے چ میں گزرن لگے ہاں، اس جگہ نا نام ہے اوچھی لس۔ اور اتھے دربار ہے، زندہ پیر دربار وی گزری گیا میں سے۔ تے اس تو اگے پھر ہن اسی جناب ٹلا، اور پھر اگے اسی جناب بجاڑ۔ پہلے تو ٹلا اچھسی تے پھر اسی بجاڑ، تے پھر جناب اگے جے آبادی ختم ہوئی جاسی تے پھر اگے جیڑا نا ڈیم نا ایریا شروع ہوئی جاسی۔ تے پر تکی سکنے اساں ٹریکٹر لگے ہوئے اور زمین جیڑی ہے نا واہن پے۔ ڈیم جس لے فل ہونا نا، اس نا پانی اس جگہ تک اچھنا۔ اے سارا ایریا جیڑا نا فل ہویا ہونا ہے۔ اور اے ہن اساں داخل ہوئی گئے جناب بجاڑ اچ۔ اے تکنے پے جناب سامنے ساں بورڈ تکو، ویلکم ٹو بجاڑ۔ بس اس تو اگے ہن اے آبادی جیڑی ہے نا اتھے اینڈ ہے، اور اس تو اگے جیڑا نا پھر ڈیم جیڑا او شروع ہوئی جاسی۔ اے تکنے پے ہو۔ تے اس سائیڈ لاسٹ مکان ہے۔ اتھوں جناب شروع ہوئی گیا وے ایریا ہن ڈیمے نا، لیکن اے پکی سڑک جیڑی ہے، اجے چلن لگی ہوئی ہے، تکنے کتھا تک جانی ہے۔ پانی تکی کے تے لگنا بالکل اے تک پانی آیا ہوا ہے۔ دربار تک تاں مشکل ہی اساں جاں۔ ہن اے نہیں پتا کہ دوروں مگی اس طرح محسوس ہونا پیا یا واقعی پانی جیڑا ہے نا بہت زیادہ چڑھی آیا۔ اتھے آنی کے نا تے روڈ ختم ہوئی جانی ہے بس۔ فائنلی اساں ویو تکنے پے اور پرانے میرپور نا، اور پانی جیڑا نا دربار نے اطراف وچ پانی آئی گیا وے۔ بالکل صرف رستہ جیڑا نا اتھوں جانے آلا او تھوڑا خالی ہے، او اگے جلنے آں۔ تساں کی او وی دسنے آں صورتحال کہ توڑ تک اگر اساں جائی سکنے آں یا رستے چ ہی رہساں۔ اور اس سائیڈ پر تساں تکنے پے او پانی نی صورتحال، اور اتھوں تساں کی سامنے نظر آئی رہیا وے۔ بالکل جناب، بالکل ٹھیک پہچانی گئے ہو، رٹھوعہ ہریام برج۔ اے تکو کتنا جا وقفہ ہے میرپور تے اسلام گڑھ نے درمیان۔ اور اگر یہ وقفہ نہ ہونا تو شاید اساں کتنا جلدی اتھا پہنچے اچھاں، لیکن ہے کہ کتنا سفر طے کری کے تے اتھا تک پہنچے ہاں۔ اور دعا یہ کرنے ہاں کہ اللہ کرے کہ نیکسٹ ایئر جس لے یہ ٹائم اچھے تے اے وقفہ جڑا نا اے فل ہویا ہوئے۔ باقی اے سامنے تساں تکنے پے ہو دربار میرا میر سرکار نا۔ اچھا، ہن تساں نال ملاقات ہونی ہے بالکل دربار نے اپر جائی کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جس طرح کہ تساں ٹائٹل تے تھم نیل وی تکی کے اندازہ لائی کندا ہوسی، بالکل جناب، اور تساں کی آندا میں نال اسلام گڑھ بازار چوں، اور اس لے اتھا پہنچے ہاں جناب میراں میر سرکار نے مزار مبارک اپر، اور تساں کی اتھا نی ساری صورتحال وی دساں، جس طرح کہ تساں سٹارٹنگ وچ وی تکی ہے کچھ حالت، اور باقی ہے کہ اتھا اندر جلنے آں اور دعا وی منگساں، اور باقی پانی نی صورتحال کیا ہے، کتنا پانی جناب اس نے کول پہنچی آیا ہے، او وی تساں نال شیئر کرساں اج نے ولاگ وچ۔ تے لازمی جناب تساں اج نا ولاگ جڑا او کمپلیٹ تکنا ہے، بہت زبردست ولاگ ہے۔ پرانے میرپور نے جڑے بندے اتھا نے اگر ماڑا ولاگ کوئی تکنے پے تو لازمی جڑا میکی میسج کر سکنے۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ اے سامنے تساں تکنے پے ہو تاریخی مندر۔ اور اس سائیڈو تساں کی اگر ویو کرانا دربار نا، تے پانی جڑا نا بالکل اس نے باہرلی جڑی دیوار ہے نا، اتھا تک پہنچیا ہوا ہے۔ نلکا جڑا نا، اے سامنے تساں تکنے پے ہو، اے پانی نے اندر ڈبی گیا۔ اے تکو۔ اور اے سامنے جڑی جگہ نا، اتھے نماز وغیرہ پڑھنے سے جگہ بنائی سی، اور اس نے پرلے پاسے جڑا نا چلہ گاہ بھی ہے وے، او اجے جڑا نا محفوظ ہے، اتھے پانی نہیں پہنچیا۔ اور اے سامنے تساں تکنے پے ہو مزار مبارک میراں میر سرکار نا۔ اچھا، ہن جلنے آں تے اندر دعا منگنے آں تے باقی تساں کی اس سائیڈ اپر وزٹ کرانے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو الله احد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا احد۔ اے تساں کی پتہ ہے نا کہ چلہ گاہ ہے۔ اچھا، تساں کی پہلے اس نا وزٹ کرانے آں، پھر تساں کی لے کے جلساں اندر دعا منگنے سے۔ اے تکنے پے ہو۔ اے تساں تکنے پے چلہ گاہ، اتھا بہی کے عبادت وغیرہ کرنے سن۔ اے اج بھی جڑا نا پانی اچھنے دے باوجود بھی اسے طرح جناب اے محفوظ ہے۔ اے تکنے پے ہو۔ اور اے سارا جڑا وے اے صحن ہے۔ اور اس نے چ کافی کچھ جڑا نا عرصہ پہلے نیاں جڑیاں قبراں وی ہن، جنہاں نے نشان جڑے نا او بالکل ختم ہوئی چکے ہن۔ اے تساں کی سامنے نظر آئی رہیاں ہوسن۔ اس سائیڈ اپروں اگر تساں تھوڑا جہا اگے جانے ہو نا، تاں پانی جڑا نا بالکل اے پہنچی آیا وے۔ اتھے کوئی پہلے زمانے چ جڑا نا گیٹ وغیرہ ہویا وے یا کوئی دروازہ ہویا، تساں تکنے پے ہو اس نی چنائی کس طرح ہوئی ہوئی ہے۔ اے بڑے بڑے کوئی اس نے پلر پے ہوئے نے، اے تکو۔ اور اس سائیڈ پر بھی بالکل جڑا اس نا احاطہ ہے نا، اس نے اندر پانی ہن داخل ہوئی چکیا ہوئے، اور بس کچھ دناں تک جڑا نا اس نے اندر بھی پانی داخل ہوئی جاسی۔ ایسا خوبصورت جا ویو تکنے پے ہو پرانے میرپور نا، میراں میر سرکار نا جتھا مزار مبارک ہے۔ اور جس طرح کہ میں تساں کی پہلے بھی دسیا ہوا ہے کہ اتھوں بالکل سامنے تساں تکی سکنے ہو ساڑی پہچان رٹھوعہ ہریام برج۔ اور اے سامنے جناب تکنے پے تساں میرپور، نویں آبادی جڑی میرپور نی، اتھوں جڑا لوگ شفٹ ہوئے سن پرانے میرپوروں، او اتھا گئے سن۔ اچھا، ہن جلنے آں تے فاتحہ شریف پڑھنے آں۔ سونے نال نہ پتل رلدا، سونے نال نہ پتل رلدا، سرمے نال نہ کولے، سرمے نال۔ نال نہ کولے۔ کانواں دی کی قدر محمد، جتھے بلبل بولے۔ کانواں دی کی قدر محمد، جتھے بلبل بولے۔ جس یاری وچ لالچ ہووے، جس یاری وچ لالچ ہووے، کدے او توڑ نہ چڑھدی۔ چادر لیرو لیر محمد، کنڈیاں نال جو اڑدی۔ چادر لیرو لیر محمد، کنڈیاں نال جو اڑدی۔ دنیا تے جو کم نہ آیا، دنیا تے جو کم نہ آیا، اوکھے سوکھے ویلے، اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلے۔ اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلے۔ چار تیاڑے عمر جوانی، چار تیاڑے عمر جوانی، کر لے عیشاں موجاں، کر لے عیشاں موجاں۔ سدا نہیں اے دولت دنیا، سدا نہ لشکر فوجاں۔ سدا نہیں اے دولت دنیا، سدا نہ لشکر فوجاں۔ اے تکنے پیو کہ پانی جیہڑا وے اس جگہ پر پہنچی آیا اور اتھوں ہن پانی جائی رہیا وے۔ اے تکو۔ بہت خوبصورت ویو۔ اور بالآخر اے جگہ جیہڑی ہے نا، اے ساری ہن بھرن جاسی۔ اے تکنے پیو، اس نے پارلی سائیڈ وی، ادھر وی پانی ہے، اس سائیڈ وی پانی بالکل اینڈ پر ہویا، ادھروں وی اندر آئی جاسی، لیکن ہے کہ جیہڑا اس نے اندر پانی جیہڑا آئی رہیا نا زیادہ ہے، او اس سائیڈ آئی رہیا ہے۔ پرانے میرپور نے آثار ہن جیہڑے اج وی اتھے موجود ہن۔ اور اس روڈ دیاں کچھ بنتیاں جیہڑیاں سڑکاں نا، او اج وی تساں کی دساں نا تاں اسے طرح بالکل پتہ نہیں چلنا کہ اے اج تو کتنے سال پہلے جیہڑا وا اتھے کوئی شہر آباد ہونا سی یا انہاں کوئی روڈ بنائی سی۔ اے تکنے پیو، اس جگہ کی تکی تساں اندازہ کر سکنے ہو کہ کس لیول نی لک بنتی سی اور جیہڑی ہے نا لک نی روڈ بنتی وی ہے، کس لیول نی روڈ سی۔ اے تکو کہ کتنے سال ہوئی گئے نے اتھا پانیاں نے اندر رہنے نے باوجود وی اتھا جناب اے سڑک خراب نہیں ہوئی۔ تے اساں نی جناب ادھروں اجے لک پینی ہونی ہے، تے نال ہی پچھوں جناب پٹنی وی شروع ہوئی جانی ہے۔ اتھوں تساں اندازہ کر سکنے ہو کہ اج نے دور وچ کتنی جعل سازی ہے اور ہر چیز جیہڑی ہے نا بالکل ایک ٹیمپریری جیہڑی ہے نا او کر چھوڑی ہے۔ کسا چیزا نے اندر کوئی پائیداری جیہڑی ہے نا او نہیں رہی۔ اے جناب، تساں ہن تکن لگے وے او جیہڑا اتھے پرانے میرپور نا تاریخی مندر ہے۔ اور اس نا جڑا رستہ ہے نا، اے بند ہوئی گیا ہے، اے سارا پانی آئی گیا ہے، بلکہ اتھے تک بھی میں بڑی مشکل نال پہنچیا ہاں۔ ادھروں تکنے پیو، اے سارا رستہ جڑا نا، اس نے پانی آئی گیا ہے۔ اگر رستہ ادھروں ٹھیک ہونا نا، تاں پھر اتھوں میں کول جانا سی اس نے، اور تساں کی اس کی اندروں بھی تکاں، لیکن ہے کہ فی الحال جڑا نا پانی آئی گیا ہے، اور کسے سائیڈ تو بھی جڑا نا رستہ کونی رہیا۔ اے سائیڈ جڑی ہے نا ساری پانی نے اندر ڈپ ہوئی گیا، اور ادھر بھی سارا تکنے پیو پانی ہے۔ مندر تے دربار نے کول جڑے نا اجے بھی اوہے جے نشان جڑے نا تکنے پے سو۔ اتھے جو بھی آبادی سی، اتھے رہائشاں بنتیاں سن، او اج بھی اسے طرح نشانات ہن جڑے او موجود ہن۔ اے تکنے پے او، اس جگہ چوں کوئی چیز جڑی ہے نا او چینج کونی ہوئی۔ باقی جڑیاں جگہاں ہن، اتھوں تے لوکاں جڑا وے او ملبہ شلبہ چائی چھوڑیا وے۔ ہن اے تکنے پے او، اتھے بھی تاریخی اسے طرح نے زمانے نے جڑے نا پتھراں نیاں دیواراں بنتی ہن، اور اس سائیڈ جڑا کچھ ٹوٹیاں نیاں وی بنتی ہن۔ باقی زیادہ جڑے نا او اتھے پتھراں نے آثار نے، تکنے پے او۔ اور اس پورے ایریے چ جڑا نا دربار تک اے جتنے بھی اثرات ہن نا، او بالکل اسے طرح اج بھی موجود۔ اے سامنے تکو سو۔ پرانے میرپور نا تاریخی شہر اتھا ہونا سی، لیکن پھر منگلا ڈیم نی وجہ تو قربانی دتی اور اس جگہ کی خالی کیتا، اور پھر کچھ لوگ جڑے نے اتھوں مقیم ہوئے نویں شہر اچ، اور باقی کچھ لوگ جڑے نے اتھوں پنجاب لے گئے، اور اس طرح بعد اچ دوبارہ پھر جڑا اساں کی دوبارہ قربانی دینی پئی، اور دو دفعہ جڑا نا اے واحد دنیا نا ڈیم ہوسی جڑا دو دفعہ اپریز ہویا ہوا ہے۔ بہت سکون ہے اس جگہ چ، اور حالانکہ گرمی جڑی ہے اس لے ٹھیک ٹھاک ہے، لیکن پھر بھی جڑا نا بہت زیادہ صحیح خاموشی بھی ہوسی اس لے محسوس، لیکن ہے کہ صرف جسٹ پرندیاں نیاں جڑیاں آوازاں نا، او تساں کی محسوس ہونیاں ہوسن اتھے۔ اے سامنے جڑا نا بورڈ کالونی پرانا ہونا سی اتھے، اور سنگوٹ نا ایریا جڑا وے، اے سامنے تساں کی نظر آئی رہیا وے۔ اگر اساں اس سائیڈ اپروں بھی پہلے بوٹ چلنی سی، لیکن ہے کہ ہن اس سائیڈ بوٹ جڑا نا او بند ہوئی گئی ہے۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اے سی جناب اج پرانے میرپور نی سیر، اور اتھا جناب میراں میر سرکار نا جڑا مزار مبارک ہے، او وی تساں کی تکایا وے، اور پانیاں نی صورتحال تساں نے سامنے کہ بہت جلدی جڑا اے مزار وی پانیاں نے اندر ڈبی جاسی، کیونکہ پانی جڑا بہت تیزی نال چڑھن لگیا وے۔ تے اسے نال مکی اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔